आजा भाई फॉलो करो मुझे। لكن بخامة خابرك ترى جو ترى طائف کی ترى نہ منینو اگان مرادی
احنا ما نعرف عربي. ها؟ احنا ما نعرف معلوم زيادة عربي. معلوم عربي؟ ايوه بس معلوم بس شوي شوي. شوي. والتين والزيتون. قرآن لازم معلوم. ايوه. قرآن لازم معلوم. عربي ما في عربي قرآن لازم معلوم. ايوه. إلى تدك كريه. أقول لك مناران نوع يلزر شو كولي وراح. لك وسط ده الكوينة ya mungga sadin tak Taif baba alkoa sekarang ini juga aku nak Taif baik कहानी है डैम तरफ उदा गाड़ी बड़ी खतरनाक हथियार
شو کنه او ټول او زموږ خطرناک ځوانان نه دا بګي Are you excited for me? I'm excited. چرته روانې راګر ولګو کنه ولا بالا کوي یو ولګو حاجاتنا من غير الله فإن هذا من أعظم ما يصدق ودا ټول ارسل دې طرف جزاكم الله كل خير شيخ عبد الوهاب على هذه الكلمات كان لقي؟ في ختام هذا الموسم الذي أوشك أن يطوي صحائفه به د چا لکه په جذباتو کې راځي حقیقت ودا کی